السلام والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله. چون زلیخا ساختم نخان براہ امید، چون زلیخا ساختم نخان براہ امید، تا گزر سادت گہے آن یوسف کنان من کاری جی. فارسی سمجھ نہیں ہوں دینا نو وارشاہ دسیا، وارشاہ کی دسیا، او فرما دینے لکھا اچ بھی چھوڑے رہے جی، لکھا اچ بھی چھوڑے رہے منی اون میری ہاتھ بھی میرے جوڑے رہ گئے، کن منی اون میری ہاتھ بھی میرے جوڑے رہ گئے. عید دے دن نایا میزبان عزتدار، مہمان بھی عزتدار، پر جڑے چھنڈیاں لا کے دریاں بھی چھا کے میرے دیاں کمیاں نو بلا کے خرچے فرما کے پچھلی رات سونے دی بارگاہ چ عرض بچے کرندے نے، لکھاں وچ وچھوڑے رہ گئے رو رو اتھروں تھوڑے رہ گئے، اک نملی اونے میری ہاتھ بھی میرے جوڑے رہ گئے، اک نمنی اونے میری. گل یوسف زلیخا دی جڑی میں سنا رہا تھا بسم اللہ. اک نمنی اونے میری چودھری سبانا نو اصلو گجو یار فقیر حصے ساری ذات کتھاں تیری ذات کتھاں سونے یار رسول اللہ
ذات کتھا تیری ذات کتھا ساڈے ہاتھ کاسا تیرے ہاتھ شاہی تیرے نال رلو اوقات کتھا سیاں دیر نہ کر اسا پد کر لے ساڈے لیک دی ہے حیرات کتھا اسا سب کپ پکی واس ہی سے کئی رات کتھا کئی رات کتھا کئی رات تھا گیا تو میری حاضری ہو گئی جان دیتے نہیں میزبانا سونی محفل سجائی ہے یہ دریاں بچھائی ہیں توجہ کتنی ہے یہ جتنے نعت خواں پڑھ گئے سارے میرے پیار میں سارے دی جتی چاواں سر تے رکھا لیکن ات ویلے رات دی گھڑی شفقت رسول دا کم ہے کہ ستے نو جگاوے تے سونے دا ذکر سناوے کیونکہ میں اس واسطے رولا کدی نہیں پایا میں جلدی بڑا جلدی کیونکہ توکل اللہ جدو اللہ رسول سندا ہے پھر کیڑی روڑ ہے بسم اللہ توجہ کرنی ہے تزکیہ نفس ہونا چاہیے جڑے لوگ بیٹھے ہو سرکار دی خاطر بیٹھے ہو